عیسی گرفتار بوستن. عیسی پس از گفتنٚ ا حرفأن خو شاگردأنٚ امرأ به او طرفٚ دره‌یٚ قدرون بوشو. در اویه باغی نهه‌بو و عیسی خو شاگردأنٚ امرأ اویه بوشو. اما یهودا، اونٚ تسلیم‌کننده، او محل شنأختی، چونکی عیسی و اونٚ شاگردأن همیشه در او محل جمع بوستیدی. پس یهودا گروهی از سربازأن و مأمورأنٚ سرأنٚ کاهنأن و فریسیأن اوسده و به اویه بمو. اوشأن چراغ و مشعل و اسلحه امرأ اویه فأرسه‌ییدی. عیسی با اونکی دأنستی چی رخ دهه، جلو بوشو و اوشأن بوگفته: کی دونبال گردیدی؟ جواب بدییدی: عیسایٚ ناصری دونبال. بوگفته: منم. یهودایٚ خائنم اوشأنٚ امرأ بو. وختی عیسی بوگفته: منم، اوشأن عقب عقب بوشوییدی و زیمینٚ رو بوکفتیدی. عیسی ایبارٚ دیگرم از اوشأن وورسه: کی دونبال گردیدی؟ بوگفتیدی: عیسایٚ ناصری دونبال. جواب بده: شمر بوگفتم کی من خودمم. پس اگر مر خوأییدی، ولید اشأن بیشید. انه بوگفته تا اونچی کی قبلا بوگفته‌بو ثابت ببه کی هیچکدام از اوشأنی کی مر ببخشه‌یی از دس ندم. او وخت شمعونٚ پطرس شمشیریی کی دأشتی بیرون بأورده و ضربه‌یی به خادمٚ کاهنٚ اعظم بزه و اونٚ گوشٚ راست ووه. اونٚ خادمٚ نام مالخوس بو. عیسی پطرس بوگفته: تی شمشیر غلاف بوکون. آیا نباید او جام کی پئر مر فده بنوشم؟